ڇڏيو منهنجا مٺا تنهنجي ڪري ڇو اڄ تار مان ٻيڙو اسٽيج وارا توهان بيجو اڄ تار مان ٻيڙو تريو ته منهنجا مٺا تنهنجي ڪري دل چوي پيو ته اڳتي به شعر پڙهان. سبحان الله. ته جنهن جي دل نه ٿي چوي اهو هٿ مٿي ڪري. سبحان الله. هاڻي ٻٽن جي دل نه ٿي چوي. هلو ڀل ۾ ته هٿ کڄي نه. ها ته ڀل ته پوء روزي ۾ معاف آ، روزي ۾ به معاف آ. سبحان الله. هاڻي جنهن جي دل چوي ٿي هٿ مٿي کڻي سبحان الله. ڇا بلال ڇا ڪرم واس کي تنهنجي سخا حبشي مگر مولا گهريو منهنجا مٺا تنهنجي ڪري ڇو اڄ تار مان ٻيڙو تريو ته منهنجا مٺا تنهنجي. مان پڙهايان ٿو ته اسپيڊ هلي ٿي مان بس ته توهان به ويچارا. سبحان الله. ائين نه جو اڄ تار مان ٻيڙو تريو ته منهنجا. اڳيان اڳيان پڙهايو پويان پويان ڪونه پيا پڙهايون. اڄ توهان جو به دستگير جي ٻچن جي صدقي ٻيڙو تري ويندو. اڄ خالي نه موٽندؤ دستگير جي يارهينء ۾ آيا آهيو. چئو اڄ تار مان ٻيڙو تريو. ابو جهل انڌو ٿيو اري ڪاٺ پيو ڪلما پڙهي. بيڙا ٿورو آواز بڙهاؤ ٿورا ها مهرباني. ابو جهل انڌو معجزا سامهون پيو ڏسي پرينء جو در نصيب نه ٿيو. ڪمال آ عاشق جو ته کڄيء جو ٿڙ آ ان مصطفيٰ کي سڃاتو آ. سبحان الله ڏاڍيان چئو. ابو جهل انڌو ٿيو ڪاٺ پيو ڪلما پڙهي سوٿڙ به ٿيو ڀاڳن ڀريو منهنجا مٺا تنهنجي ڪري چو غم درد ويا. وارو وريو لب منهنجا مٺا. تنهنجي ابو جهل انڌو ٿيو اري ڪاٺ پيو ڪلما پڙهي. او منهنجي محبوب جا پروانا هي اهو تو اسان جو دلبر نبي آ. جنهن کي سڪل کجيء جا ٿڙ به سڃاڻيندا ها. سڪل کجيء جا ٿڙ به سڃاڻيندا ها. محبوب کي ته پٿر به سڃاڻيندا ها. تو اسان جي دلبر نبيء کي پاڻي به سڃاڻيندو آ. ابو جهل جو پٽ هو. جنهن جو نالو عڪرمه هو. عڪرمه سڄي زندگي منهنجي دلبر نبيء کان لڪندو رهيو ته هن نبيء تي نظر نه پوي، ڪلمو پڙهي مسلمان نه ٿي وڃان. سڄي زندگي منهنجي دلبر نبيء کان لڪندو رهيو. هڪڙي ڏينهن اچانڪ منهنجي دلبر نبيء جي سامهون اچي ويو آهي. منهنجي نبين جي سردار جي سامهون آيو. منهنجي دلبر نبي فرمايو، عڪرمه! ڪيڏو ته حسين آ، مان مصطفيٰ تي ڪلمو پڙهه ته جنت جي ٽڪيٽ عطا فرمايان. هن چيو، انهيء ڳالهه کان ته مان لڪان پيو ته تو تي نظر نه پوي. منهنجي دلبر نبي ائين فرمايو ته وٺي ڀڳو. ڀڄندي ڀڄندي پنهنجي بت خاني ۾ آيو. بت خاني جي اندر اچي پنهنجي بتن جي پيرن ۾ مٿو پيو هڻي. مون کي بچايو، مون کي بچايو، مون تي نبيء جي نظر ٿي وئي آ. ان بتن مان آواز ٿو اچي، او عڪرمه، اهو الله جو سچو نبي آ، واقعي سچ ٿو چوئي، ڪلمو پڙهه ته جنت جي ٽڪيٽ عطا فرمائي. ڏٺئي حيران ٿي ويو، هي ته منهنجا الله به مون کان ڦري ويا، هاڻي ڪاڏي وڃان؟ وٺي بت خاني مان ٻاهر ڀڳو. هلندي هلندي رستي ۾ هڪڙي پاڻيء جي ندي آئي، جنهن ان ۾ ٽپو ڏئي ڪري خودڪشي ڪري پاڻ کي ماري ڇڏيان. جيئن جو پاڻيء جي اندر ٽپو ڏنئين، ان پاڻيء ۾ ٿو آواز اچيو، او پاڻي عڪرمه کي نه ٻوڙجان. هن عڪرمه تي مديني واري سائينء جي نظر ٿي وئي آهي. ان عڪرمه کي پاڻيء تاري تاري اچي ٻاهر ڪناري تي اڇلايو. عڪرمه ٿو چوي، او ڪفر جو تالو ٽٽي پيو. چوي ٿو، او عڪرمه! بت خاني ۾ وئين، ان کي پٿرن به سڃاتو، ان کي پاڻيء به سڃاتو، وڻن به سڃاتو. جيڪڏهن اهڙو سچو نبي آ ته وڃي ان جي قدمن تي ڪري ڪلمو پڙهي مسلمان بنجي ٿو وڃان. منهنجي دلبر نبيء ڏي آيو، منهنجي دلبر نبيء جي قريب اچي بيهي رهيو. منهنجي دلبر نبي فرمايو، او عڪرمه! ڪيئن آيو آن؟ عرض ٿو ڪري سهڻا، آنکون ۾ آنکين ملا ڪي اشاري هو گئي، تم هماري هو گئي هم تمهاري هو گئي. اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. اول کان آخر تائين انشاء الله سڀن جا غم دور ٿي ويندا. غم درد ويا. هن پاسي وارا ڪونه پيا پڙهائن. اڄ تار مان وري هن پاسي وارا چپ ٿي ويا. چون ٿا هاڻي سائين تقرير به پاڻ ڪري، شعر به پاڻ پڙهي، سبحان الله به پاڻ چئي، ننگر سان باقي منهن ڏئي ويندا. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو ڏي. او منهنجي پرينء جا پروانا. آخري شعر هن جو ٻڌو، سبحان الله چئو ته مان عرض ڪيان. دلبر دامن تنهنجي هجي، هٿڙا مهيسر جا هجن. الله تعالي ان مهيسر جي مزار تي ڪروڙا رحمتون عطا فرمائي. عاشق ٿو چئي، دلبر دامن تنهنجي هجي، هٿڙا هن جماعت جا هجن. مقبول ٿيو کوٽو کرو، منهنجا مٺا تنهنجي ڪري. چئو اڄ تار مان، لوئيء وارا تون به چئو اڄ تار مان. منهنجا مٺا تنهنجي ڪري. آ ته مان پنهنجي پيرن جي پير جو شان ٻڌايان، ٻيا دنيا جي اندر ولي بنجي آيا، پر دستگير ولين جو سردار بنجي ڪري آيو آهي. هٿ مٿي کڻي توکي ڀيڄ دستگير جو نعرو ملندو. اهو ٿڪيل نعرو نه کپي. اهو ٿڪيل نعرو سيني جو زور لڳاء، جيترو دستگير سان پيار اٿئي ظاهر ڪر، رڙ ڪري چئو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. ادا منهنجو دلبر نبي جيئن نبين ۾ اعليٰ آهي، تيئن تو اسان جو مرشد دستگير ولين ۾ اعليٰ آهي. هو معجزن ۾ بي مثال آ، هو ڪرامتن ۾ بي مثال آ، هو نبوت ۾ بي مثال آهي، ولايت ۾ بي مثال آ. او دستگير جا غلام، منهنجو پيرن جو پير دلبر دستگير اهو آ، رب جي دربار ۾ هٿ کڻندو آ، رب 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري ڇڏيندو آهي. مان ٿو پڇا ڪيان 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري سگهي ٿو، هن جماعت جا ٻيڙا ڪونه تاريندو؟ ڪنهن جو عقيدو آ دستگير ٻيڙا تاري ته تاري سگهي ٿو. جنهن جو عقيدو آ اهو هٿ به مٿي کڻي ڏاڍيان ڀيڄ دستگير جو. دستگير جيڪو ڏاڍيان نعرو هڻي گهر پوء پهچي ان جو ٻيڙو اڳ ۾ پار ڪري ڇڏجان. قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. ها ته مان پنهنجي پيرن جي پير جو مقام ٻڌايان. منهنجي پيرن جي پير دلبر دستگير جي يارهين جي محفل پئي هلي. ممبر تي ويٺا بيان پيو هلي. منهنجي پيرن جي پير دلبر دستگير جو غلام آ، جنهن جو نالو علي بن هيتي آ. منهنجي پيرن جي پير جي سامهون ويٺو آ. محفل ۾ هلندي هلندي هن کي ننڊ اچي وئي آ. مينهن نه هوندي آ ڀاڙي تي، ڀاڙو ملي ته کير ملي. هاڻي توهان به چئو سائين چوي ته سبحان الله چئو پاڻ ڇو چئون؟ سبحان الله. الله سائين مديني پاڙ پٽي وا هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو ڏاڏي ڏاڏيان ڀيڄ دستگير جو سائين ننگر جو تاثر آهي نه ها ته ٻوڙا نعرا ته اوترا هڻايائون. گهٻرايو نه ياريء جو ننگر تيار آ. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو. عبدالغفور قادري ڏاڍا ته ڀيڄ دستگير جو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. هن علي بن هيتيء جي اک اک سان لڳندي وئي. محفل ۾ ننڊ آئي، پيرن جي پير پنهنجو بيان بند ڪري اٿي بيهي رهيا. سڄي محفل اٿي بيهي رهي آ. ڪافي گهڙيون بيٺي بيٺي جڏهن ان غلام کي ننڊ مان جاڳ ٿي، منهنجو پيرن جو پير دلبر دستگير ويهي رهيو آ. بيان جاري ٿي ويو. بيان هليو، محفل ختم ٿي. غلام قدمن ۾ آيا سهڻا. اڄ ته محفل جو رنگ ئي ٻيو ڏٺوسي، زندگيء ۾ ائين نه ڏٺو آ. توهان جي غلام کي ننڊ آئي، اوهان اٿي بيهي رهيو. بيهندي بيهندي جڏهن ان فقير جي ننڊ مان اک کلي آ، پوء اوهان وڃي ممبر تي ويٺو. او سهڻا، اهو راز ڪهڙو هو؟ منهنجي پيرن جي پير فرمايو، جڏهن مان پيرن جي پير جو بيان پيو هلي، منهنجي غلام علي بن هيتيء جي اک اک سان لڳي، ان کي منهنجي ناني رسول الله ديدار ڪرايو آهي. منهنجا مولا جيڪو رڙ ڪري سبحان الله چوي، ان کي به خواب ۾ مديني واري جو ديدار نصيب فرمائي. هٿ مٿي ڪري ڀيڄ دست. منهنجي غلام کي منهنجي محبوب مديني واري تاجدار ديدار ڪرايو. او سهڻا ان ته ديدار ان غلام ڪيو، اوهان ڇو ٿيو ممبر تان تقرير ڇو بند ڪئي؟ اڃا شان ته هاڻي آهي، لفظ وڻن ته پوء دستگير جو نعرو عشق وارو پيرن جو پير ٿو فرمائي، منهنجي غلام ته خواب ۾ پئي ڏٺو، پر مان دستگير ظاهري پيو ڏسان ته منهنجي محفل ۾ ناني جي آمد ٿي وئي آهي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. منهنجا مولا جيڪو زور سان نعرو لڳائي ان کي دستگير جو ديدار به نصيب فرمائي. هٿن کي مٿي ڪري اسٽيج وارا به چئو ڀيڄ. پيرن جو پير ٿو فرمائي، غلامؤ! هي غلام ته خواب ۾ پيو ڏسي، پر مان دستگير ظاهري پيو ڏسان ته منهنجي محفل ۾ ناني جي آمد ٿي يا ناني تي نظر پئي، مان منبر ڇڏيو، تقرير ڇڏي، هو خواب ۾ پيو ديدار ڪري، مان دستگير ظاهري پيو ديدار ڪيان. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. هر وليء کي ولايت هي، هر وليء کي ولايت ڏيڻ وارو دستگير آ. هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. جنهن جو عقيدو آهي سو رڙ ڪري ڀيڄ دستگير. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. جيلانيء جو در ته سخين کان به سخي آ. قدمن جي هيٺان آيو ٿي ولايت بقي آ. سڏ جو جٿي ڪري ٿو مرشد اتي اچي ٿو. هي لفظ وڻن ته پوء دستگير جو نعرو وٺ در تون دستگيري وٺ در تون دستگيري هي ولين جو امير آ. ٻئي هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگير. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. هٿن کي مٿي ڪري چئو ڀيڄ دستگير. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان جي دستگير جي دامن ورتي ان جو دنيا جي اندر به ٻيڙو پار آ ان جو آخرت ۾ به ٻيڙو پار آ. آ ته مان دستگير جو شان ٻڌايان منهنجو پيرن جو پير دلبر دستگير ٿو فرمائي. منهنجي آڏو دوزخ جي داريگي جو ڪراس ٿيو، جنهن جي هٿ ۾ دوزخين جي لسٽ هئي، دوزخين جي. مان هڪل ڪئي، او دوزخ جا داروغا بيهي رهو، بيهي رهيو. پاڻ فرمايائون، او دوزخ جا داروغا! خدا ان دوزخين جي لسٽ ۾ منهنجي ڪنهن مريد جو به نالو آهي يا نه؟ ته دوزخ جو داروغو ٿو چويس ته الله جي ذات جو قسم آ الله تعالي تنهنجي مريدن جو نالو دوزخين جي لسٽ ۾ نه الله تعالي جنتن جي لسٽ ۾ تنهنجي مريدن جو نالو داخل ڪري. دستگير جيڪو ڏاڍيان نعرو ٻڌائي پنهنجي غلامي جي لسٽ ۾ ان جو به نالو داخل ڪري ڇڏجان. پوء دستگير جو مريد ننڌڻڪو ٿورئي آ. قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. فرمائن ٿا، او دنيا وارؤ! منهنجي مريد جي جتي ڇٽل هجي، منهنجي مريد جا ڪپڙا ڦاٽل هجن، ان جي ڇڳل جتيء کي نه ڏسجان، ان جي ڦاٽل ڪپڙن کي نه ڏسجان، اهو ڏسجان ته ان مريد جي مٿان هٿ ڪنهن جو آ. ان يدي عليٰ مريدي. ڪالسماء علي الارض فرمائن ٿا مريد جي مٿان هٿ ائين آ جي زمين جي مٿان آسمان آ جتي زمين آ اتي آسمان آهي جاتي مان دستگير جو مريد آ مان مرشد جو مريد جي مٿان هٿ آهي پاڻ فرمائن ٿا مريدي لا تخف الله ربي مريد خوف نه ڪندو ڪر الله آهي ئي مان دستگير جو. اي مريد تون ڪامل ناهين ته نه گهٻراء مان مرشد ته ڪامل آهيان نه. مان تنهنجو مرشد ته ڪامل آهيان. ادا جيترا گندا گنهگار آهيو ايترو مرشد ڪامل ڀلو مليو آهي. دستگير مليو اٿئي دامن نصيب ٿي اٿئي ته ڀيڄ دستگير جو. باقي اها دامن نصيب نه ٿئي ته پنهنجي قسمت کي چئو نصيب آهي ته هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان، جيڪو لفظ زبان مان ڪڍندا ها ته ٿي ويندو هو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام. اڃا سبحان الله چئو ته اڃا شان ٻڌايان. اڄ تار مان ٻيڙو تريو. عابد قادري ڏاڍيان چئو. سولنگي فقير ڏاڍي مان ويٺا چئو اڄ تار مان. بابا سائين ڏاڍيان چئو. منهنجا مٺا تنهنجي ڪري. اڄ سڀ غم دور ٿي ويندا دستگير جي ياريء جي صدقي. غم درد ويا. تنهنجي ڪري. ڏاڍا چئو سبحان الله. پيرن جي پير دلبر دستگير جي محفل لڳي پئي آ. ان محفل جي اندر هڪڙو نانگ آيو نانگ. ڇا آيو؟ تون هيڏي هوڏي نه ڏس الله ڪندو هتي ڪونه ايندو. ها گهٻرائي ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. ان محفل جي اندر نانگ آيو. ماڻهو اٿندا ويا ڪنهن کي جرئت نه ٿي ٿئي ڪو نانگ کي ماري. اهو نانگ هلندو هلندو منهنجي پيرن جي پير دلبر دستگير جي قدمن جي ويجهو آيو. هن جيڪي عاشق غلام ها چون پيا اسان جي مرشد کي ڪا تڪليف نه اچي، نانگ تڪليف نه ڏي، باقي جيڪي دشمن ها اجهو لنگهي اجهو لنگهي. پر ان انڌن کي ڪهڙي خبر او جيڪي الله وارا ٿيندا آهن الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الا خبردار جيڪي الله جا دوست آهن نه انهن کي دنيا ۾ ڪوئي خوف آ نه ڪو غم آهي. نه خوف آ نه ڪو غم آ. ڏاڍا ته چئو. اهو نانگ آيو منهنجي پيرن جي پير دلبر دستگير جي قدم تي اچي منڍي رکيائين. پيرن جي پير جو بيان جيئن هلي پيو ايئن هلي پيو ڪو بيان ۾ خلل نه آيو. ان نانگ مٿي ڄنگهه مبارڪ تي چڙهڻ واري ڪئي. پنيء کان مٿي آيو. پيرن جي پير جو بيان هلي پيو. سٿر مبارڪ وٽ آيو ته به بيان هلي پيو. ان نانگ پيٽ مبارڪ ۾ وڪڙ ڏنو ته به بيان هلي پيو. پيرن جي پير جي بيان ۾ ڪو فرق نه آيو آ. پيارا دوستو ماڻهن ۾ سناٽو ٿي ويو. حيرانگيء ۾ اچي ويا. الائي ڇا منظر آ. نانگ منڍيء ۾ وڪڙ ڏئي ڪري پنهنجو منهن پري ڪري منهنجي پيرن جي پير جي چهري جو ديدار ڪري رهيو آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير. اڄوڪو اٿي ڪو بدبخت چوي نبي مون جهڙو آ. چي ته منهنجي مصطفيٰ جو شان ته اعليٰ آهي پر دستگير جهڙو ته ٿي ڏيکار منڍيء ۾ نانگ وجهيس. سبحان الله. هيئن ٻڌا ٽپا نه ڏي ته اها ئي ڳالهه آهي. ڏاڍيان ته چئو. ادا ان غار منهنجي مصطفيٰ جهڙو ڪيئن ٿي سگهندو؟ چوي ته اڙي تنهنجي جسم ۾ جيڪڏهن پگهر اچي ته ايتري ڌپ ٿئي جو گهر واري ويجهو ويهڻ ڪونه ٿي ڏي سگهي. ڏاڍيان ڏاڍيان ته چئو.